मुहर्रम मोटी आईयो आया तान इमाम मदीने जा जाम मौला मुके मेड़िए ॾिठो मुहर्रम सन को शहज़ादन थियो मके मदीने माणो ऐं रुनु मथेरा ते वाहिद खे वाजो हुकम हेड़ाई करे मुहर्रम मोटी आईयो आया तान अमीर आऊं तिन भिटाई तो चई आऊं तिन इमामन के सारिया मंज शरीर आऊं तिन इमामन के सारिया मंज शरीर भिटाई साईं रहमतुल्लाह अलैह फरमाईं त जे तो भेत भाईया से आयतूं आहिनि नियो मन लाहिन प्रयास दे पार जो के हसन मीर हुसैन जो हसन मीर हुसैन जो जिन नहीं अड़े जार خالق رب جبار کین مرہی دو تن کے آمد احسان تجا آمد احسان او مجا پیارا حسین کون کے کام بھی وسر دے کربلا والا حسین کون کے کام بھی وسر دے نوارا حسین آپ شکر ہلکاری رات سگو پندئی سنیا میں چردے فردے کی نکی نکالو دے لات جکے وڑ چھنیا تھئی بات سے اوگاری دے اگیاں بگھنا پر مہجو پنو سر سبن چڑھی جانگے تے وہ اچھی کندو ور ولہن متھا معذورن شل ہوت دھری دم ہتھڑا تو دوست دلا سو دیندو دی ادا زہرا تیرا پیارا زمانہ یاد ہے دی ادا زہرا تیرا پیارا کی فاطمہ ہے اج میر مدی مومنن جا مدینو چھتے ہلیا آگے بیٹھا سائیں کیفیت بیان کر رہے ہیں کہ حضور پہ کیا گزرا سج چند مصطفیٰ تے سج چند مصطفیٰ تے یک دل گدے ہلیا اج میر مومن نجا سب پڑھو اج میر مومن نجا زور سے پڑھو اج میر مومن نجا مدینو چھدے ہلیا انکار آسمان کو ہے راضی زمین نہیں اسغر تیرے خون کا ٹھکانہ کہاں نہیں زبان پر شکوائے رنجو علم لایا نہیں کرتے زبان پر شکوائے رنجو علم لایا نہیں کرتے
زبان پر رنج و علم لایا نہیں کرتے. اللہ اکبر. محبوب کے عاشق جو ہیں وہ جتنا بھی مصیبت آئے تو صبر کرتے ہیں. محمد مصطفیٰ کے باغ کے سب پھول ایسے ہیں جو بن بن پانی بھی تراتے ہیں مرجھایا نہیں کرتے. جو بن پانی بھی تراتے ہیں مرجھایا نہیں کرتے. محشر بانو نے دیکھا تو فرمایا زمین کربلا یہ تو بتا کیا ہو گیا بے زبان اصغر تیرے گودی میں کیسے سو گیا. وہ حسین جس نے حق کربلا میں ادا کر دیا گھر کا گھر سپرد خدا کر دیا. اس حسین ابن حیدر پیدا کو سلام. اس حسین یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے سب پڑھ. یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے. اس تیروں کی بارش میں چھوڑی نہ حضرت نے نماز. یا حسین ابن علی تیرا دو گانا یاد ہے سب پڑھے. یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے.